السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. आज हमारा सबक है तख्ती नंबर 6। हमजा ज़बर अ, همزة زبر أ، ब ज़बर ब, با زبر با، अब أبا، दाल दो ज़बर दन, دال دو زبر دن، अबदन। أبدا. हमजा ज़बर अ, همزة زبر أ، ح ज़बर ح, حا زبر حا، अह أح، दाल दो पेश दुन, دال دو पेश दुन، अहदुन। أحد. हमजा ज़बर अ, همزة زبر أ، ख ज़बर ख, خا زبر خا، अख أخ، दाल ज़बर ذ, دال زبر ذا، أخذ। أخذ. हमजा ज़बर अ, همزة زبر أ، दाल ज़ेर ذी, دال ذي، أذي। أذي، नून ज़बर न, نون زبر ن، أذن। أذن. हमजा ज़बर अ, همزة زبر أ، मीम ज़बर म, ميم زبر ما، أما أما، را ज़बर र, را زبر را، أمر। أمر. हमजा ज़बर अ, همزة زبر أ، नून ज़बर न, نون زبر ن، أنا। أنا. वक्फन यहाँ पर अना पढ़ दो, अना नहीं पढ़ेंगे। वक्फ में यहाँ पर क्या पढ़ेंगे? अना। अना अगिया वक़ुफ अना। ब ज़बर ब, با زبر با، ख ज़ेर खी, خاطر خي، बखी। باخي، लाम ज़बर ला, لام زبر لا، बखीला। بخيل، ब ज़बर ब, با زبر با، را ज़बर را, را زبر را، برا. برا، را ज़बर را, را زبر را، بررا. برا، تا دو ज़ेर तीन, تا دو زرق، بررة. بررة، جيم زبر جا, جيم زبر جا، عين زبر ع, عين زبر ع، جع. جع، لام زبر لا, لام زبر لا، جعل. جعل، جيم زبر جا, جيم زبر جا، ميم زبر ما, ميم زبر ما، جمع. جمع، عين زبر ع, عين زبر ع، جمع. جمع، ح زبر ح, حا زبر حا، سين زبر س, سين زبر سا، حس. حسا، دال زبر د, دال زبر دا، حسد. حسد، ح زبر ح, حا زبر حا، شين زبر ش, شين زبر شا، حش. حشا، را زبر ر, را زبر حشر. حشر، خا زبر خ, خا زبر خا، شين زير شي, شين زر شي، خاشي. خشي، يا زبر يا, يا زبر يا، خاشية. خشية، خا زبر خا, خا زبر خا، لام زبر لا, لام زبر لا، خلا. خلا، قاف زبر قا, قاف زبر قا، خلق. خلق، خا پیش خو, خا پیش خو، لام زر لي, لام زر لي، خولي. خولي، قاف زبر قا, قاف زبر قا، خلق. خلق، ذال زبر ذا,
دال زبر ذا كاف زبر ك كاف زبر ك ذك ذك را زبر را را زبر ر ذكر ذكر را زبر را را زبر ر فا زبر فا فا زبر ف رفع رفع عين زبر ع عين زبر ع رفع رفع را زبر را را زبر ر قاف زبر ق قاف زبر ق رق رق با زبر با با زبر ب رقب رقب تا دو زر تين تاد زر رقبة رقبة سين بش سو سين بش سو را بش رو را بش رو سورو سورو را دو بش رون را دو بش رن سرور سرور سين زبر س سين زبر س فا زبر فا فا زبر ف سفا سفا را زبر را را زبر ر سفر سفر تا دو زر تين تاد زر سفرة سفرة صاد بش سو صاد سو حا بش حو حبش حو سحو صحو فا دو زبر فن فاد زبر فن صحفا صحفا صاد زبر ص صاد زبر ص ميم زبر ما ميم زبر ما صما صما دال دو بش دون دال دو بش دن صمد صمد طا زبر ط طا زبر با زبر با با زبر ب طبا طبا قاف دو زرق قاف دو زرق طبق طبق طا زبر ط طا زبر ط با زبر با با زبر ب طبا طبا قاف دو زبر قن قاف دو زبر قن طبقا طبقا طا بشتو طا بشتو واو دو زبر ون واو دو زبر ون طوان طون طوان طون عين زبر ع عين زبر ع با زبر با با زبر ب عبا عبا سين زبر س سين زبر س عبس عبس عين زبر ع عين زبر ع دال زبر دا دال زبر د عدا عدا لام زبر لا لام زبر ل عدل عدل عين زبر ع عين زبر ع لام زبر لا لام زبر ل على على قاف دو زرق قاف دو زرق علق علق عين زبر ع عين زبر ع ميم زبر ما ميم زبر ما عما عما دال دو زر دين دال دو زرق عمد عمد عين زرعي عين زرع نون زبرنا نون زبرنا عنا عنا با دو زبر بن بال زبر بن عنبا عنبا غين زبر غ غين زبر غ با زبر با با زبر ب غبا غبا را زبر را را زبر ر غبر غبر تا دو پشتون
تادو بشتن غبرة غبرة فا زبر فا فزبر فا عين زبر ع عين زبر ع فع فع لام زبر لا لام زبر لا فعل فعل قاف زبر قا قاف زبر ق تا زبر تا تا زبر تا قتا قت را زبر را را زبر را قطر قطر تا دو پشتون تادو بشتن قطرتن قطرة را کو موٹا پڑھیں گے قطرتن قطرة قاف پشکو قاف بشكو تا زرتی تازرتي قوطی قوتي لام زبر لا لام زبر لا قوطی لا قتل قاف زبر قا قاف زبر ق دال زبر دا دال زبر د قدا قد را زبر را را زبر ر قدر قدر قاف پشکو قاف بشكو را زری رازري قوری قولي همزه زبر ا همزة زبر قوری ا قرئ قاف زبر قا قاف زبر ق سين زبر سا سين زبر س قاس قس ميم دو پیش من ميم دو بش من قسم قسم كاف زبر كا كاف زبر ك با زبر با با زبر ب كبا كبا دال دو زير دين دو زيدين كبدين كبد كاف بشكو كاف بشكو تا بشتو تابشتو كوتو توتو با دو پیش بون بادو بشبن كتب كتب كاف زبر كا كاف زبر ك سين زبر سا سين زبر س كسا كسا با زبر با با زبر ب كسب كسب كاف زبر كا كاف زبر ك فا زبر فا فزبر ف كفا كفى را زبر را زبر ر كفر كفر كاف بشكو كاف بشكو فا بشفو فبشفو كفو كفو واو دو زبر ون وادو زبر ون كفوا كفوا لام بشلو لام بشلو با زبر با با زبر ب لوبا لوبا دال دو زبر دن دال دو زبر دن لوبدن لوبدن لام بشلو لام بشلو ميم زبر ما ميم زبر ما لوما لما زا زبر زا زا زبر زا لوما زا لما زا تا دو زر تن تادو زرفن لوما زاتن لما زاتن لام زبر لا لام زبر لا ها زبر ها ها زبر ها لها لها با دو زر بن بادو زرفن لهب لهب ميم زبر ما ميم زبر ما سين زبر سا سين زبر سا مسا مسا دال دو زر دن دال دو زرفن مسد مسد نون زبرنا نون زبرنا خا زرخي خازرخي نخي نخي را زبر را را زبر نخيرا نخيرا
تا دو زبر تن دال زبر تن نخيرة نخيرة واو زبر و واو زبر و جيم زبر جا جيم زبر ج وجا وجا دال زبر دا دال زبر د وجد وجد واو زبر و واو زبر و سين زبر سا سين زبر س وس وس قاف زبر ق قاف زبر ق وسق وسق واو زبر و واو زبر و قاف زبر ق قاف زبر ق وق وق با زبر با با زبر ب وقب وقب واو زبر و واو زبر و لام زبر لا لام زبر لا ولا ولا دال زبر دا دال زبر د ولد ولد واو زبر و واو زبر و ها زبر ها ها زبر ها وها وها با زبر با با زبر ب وهب وهب ها پیش هو ها بش ميم زبر ما ميم زبر ما هما هما زا زبر زا زا زبر زا هما زا هما زا تا دو زر تن تا دو زرط هما زاتن هما زات ها پیش هو ها بش دال دو زبر دن دال دو زبر دم هدن هدى